ہاں ہاں ہاں۔ اے ذکر علی، جیڑھا علی دا ذکر ہے، تفریق بین المؤمن والمنافق۔ مومن تے منافق دے درمیان تفریق کر ݙیندے۔ علی دا نام ہے، مومن دا منہ نور علی نور تھیندے، منافق دے دھوڑ تھیندی ہے۔ میݙا عقیدہ زمانے دا، ولی حیدر، علی حیدر، علی حیدر۔ زمانے دا ولی حیدر، علی حیدر، علی حیدر، علی شیر جلی حیدر، علی۔ کعبے وچ کوئی ڄایا نہیں، رب ݙوجھا بݨایا نہیں، علی ورگا جلی ہے، علی حیدر۔ اے پاک نبی آرام فرما۔ اللہ فرمائے، جبریل۔ جی رب جلیل۔ ونڄ میݙے حبیب کوں آکھ، سوہݨیا، مکہ چھوڑ ݙیو۔ مولا، جیڑھے کافر ٻاہر آئے کھڑن، انہیں دا امانتاں ہن، انہیں دے پیسے ہن، اشرفیاں، دراہم ہن، دینار ہن۔ میݙے پاک اللہ فرمائے، اے علی کوں ݙے، بستر علی کوں ݙے، چادر علی۔ ہݨ اتھاں ہی ہک نکتہ، جیڑھا دنیا دیاں امانتاں ہن، او نبی علی کوں۔ بستر تے علی کوں سما، نبی فرمائے، ول توں تے میں قباء چ ملسوں، انہیں دیاں امانتاں لے کے آ ونڄیں۔ سبحان اللہ۔ قباء چ ملسوں۔ حضور فرمائے، مولا علی کوں قباء چ ملسوں۔ علی آکھنا، یا رسول اللہ، تساں کوئی غیب ڄاݨدے ہو؟ میں اتھائیں اڄ رات جے مر ونڄاں تاں ول قباء چ کیویں ملسوں؟ معلوم پیا ہوندے علی دا اوہو عقیدہ جیڑھا اڄ ساݙا ہے۔ علی کوں علم ہا جو میں اتھاں نہیں مرنا، جو نبی دی مداری چاتی ویندے، نبی کوں علم ہے میں زندہ اٹھݨا ہے۔ اللہ اکبر کبیرا۔ ٻاہروں کافر کھڑن، نبی نے ونڄݨے، رب دی ذات فرمائے، حبیبا مونجھا نہ تھی۔ مولا تے کیا کرݨے؟ اللہ نے جو فرمائے، حصہ قرآن دا ہے، سورہ یاسین، 22 پارہ، سورہ یاسین دا رکوع پہلا، فرمایا، انا جعلنا فی اعناقہم اغلالا فہی الی الاذقان فہم مقمحون وجعلنا من بین ایدیہم سدا ومن خلفہم سدا فاغشیناہم فہم لا یبصرون۔ ہاں ہاں۔ اللہ فرمائے، سوہݨیا، ہک مٹھ مٹی دی بھر لو۔ فی اعناقہم، فی بمعنی علی، اعناق جمع عنق دی، عنق آہدن گردن کوں۔ اللہ فرمائے، ہک مٹھ مٹی دی بھرو، انہیں دے سریں دے گردن دے اتوں سٹو۔ سبحان اللہ۔ ول اللہ فرمائے، ول میں کھنڈیساں۔ انہیں دے سراں تے منہ تے اکھیں چ میں سٹیساں۔ مولا، جے سٹݨی ہے انہیں دے اکھیں وچ مٹی تاں سدھا آکھو، انہیں دے اکھیں دے وچ سٹ۔ اللہ فرمائے، نہ نہ سوہݨا، توں ہے رحیم تے میں قہار ہاں۔ سوہݨا، تساں انہیں دے اکھ اچ سٹی مٹی، آکھسن نبی ہو کے تے مٹی سٹا۔ نبی ہو کے تکلیف ݙیندے۔ اللہ گواہ ہے، حضور نہیں سٹی، سر دے اتوں سٹی ہے، رب کھنڈائی ہے، سر اچ تے منہ اچ اکھیں اچ ڳئی ہے۔ مارکے کوں نندر آ ڳئی۔ ہݨ نہ ریت اکھیں چ ونڄ پوے تے نندر آندی ہے۔ اے تاں چخوا سٹیندی ہے۔ دھاڑیں نکلن تے انہیں کوں نندر کیوں آئی ہے؟ علامہ محمد ابراہیم دہلوی صاحب کوں نکتہ لکھے، ذرا میں پڑھ کے پیش کر رہیا ہاں۔ او آہدن حضور نبی دے ہتھ نال لڳی مٹی ہے۔ سبحان اللہ۔ او برف دا کم کیتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تکلیف ہی نہ تھیوے، نندر آ ونڄے، نبی لنگھ ونڄے۔ ہائے، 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 ہائے۔ اللہ اکبر کبیرا، میں قربان جاواں، توجہ فرماؤ۔ توں تاں آہدن جو صدقے، صدقے میں تھیواں یا رحمت للعالمین۔ قسم خدا، اے دلربا، تیری مثل کوئی نہیں۔ صدقے، صدقے۔ قبضے وچ کائنات ہے، شاہی دی سئیں کیا بات ہے۔ خادم تیرا رب جوڑیا، سطراں نشین روح الامین، صدقے، صدقے۔ نبی دی ہتھ لڳی مٹی، اکھاں اندر ڳئی، اکھاں میچاں ڳیاں، غش چڑھ ڳئی، نندر آ ڳئی، نبی لنگھ ڳئے تے نظر نہیں آئے۔ مولا ہݨ میں مکے توں کلھا ونڄ، میں نہ، نہ، صدیق کوں نال۔ ہائے ہائے۔ دنیا دی امانت علی کنے، دین دی امانت صدیق کنے۔ میرے نکتے دی سمجھ آئی ہے؟ دنیا دی امانتاں صدیق، مولا علی کنے، دین دی امانت صدیق کنے۔ سراپا دین مصطفیٰ۔ ہائے ہائے، اے تقسیم نبی آپ کیتی ہے۔ پہلے دین دی امانت صدیق کوں سپرد خود کیتی۔ جیندا کلیجہ ٹھر پیا، سبحان اللہ۔ نبی تھئے روانہ، صدیق دے دروازے تے میں پہلے دروازہ کھڑکے، صدیق بوہے تے کھڑا۔ دروازہ فوراً کھلے۔ میرے پاک نبی فرمائے، صدیق توں ستا نہیں؟ آہدے سوہݨا، جیڑھی مہار تاں تساں میکوں ݙسیا، ہک رات آسی میں مکہ چھوڑ ݙیساں۔ میں ہوں رات دا نہیں ستا۔ میکوں یقین آ کہ میرے کٹھے ویسی۔ میں انتظار کھڑاں، اللہ اکبر کبیرا، میں انتظار کھڑاں، میں کہیں دا ناں ڳیاں، کہیں دا ناں گھن ڳیاں۔ میرے پاک نبی فرمائے، میں چلدا پیاں تیں نال ڄلݨے، ہک لمحہ واسطے تاخیر فرماؤ، اندر ونڄݨ ݙیو۔ صدیق اندر ڳئے، اکھاں کنے معذور بابا ابو قحافہ رضی اللہ عنہ ستے پئن، دھیاں ستیاں پئن، پتر ستے پئن، گھرانہ کلھا ہے۔ اندر ڳئن، جو مال ملے چاتے، ڳنڈھڑی ٻدھی ہے، دراہم دینار چاتن، دروازہ بند کیتے، نہ پچھاں پھر کے دھیاں کوں ݙٹھے، نہ پتراں کوں ݙٹھے، نہ باپ کوں ݙٹھے، ہک یار کوں ݙٹھے، جیڑھا رب دا محبوب آ، علم آ جے محمد راضی ہے، بس ساری کائنات راضی۔ میݙا عقیدہ ہے، نی ڄاݨدا زمانہ عظمت صدیق دی، نی ڄاݨدا زمانہ عظمت صدیق دی، پچھو رسول پاک توں قیمت صدیق دی۔ اللہ اکبر کبیرا، رب دی قسم ہے، دھیاں کہیں کوں پیاریاں کائنی، دھیاں ہر ہک کوں عزیز ہن، اے نمایاں ہونجن، مہمان ہونجن، مسافر ہونجن۔ اللہ گواہ ہے، تیرے گھر اچ رہن مہمان رہندن، مہمان دی عزت کیتی کر، اے دھیاں تیری عزت ہن، تیرا اعزاز ہن، رب دی رحمت ہن۔ دھیاں پیو ماء واسطے دعائیں پیندن، جھولی جھل ٻاہندن، رو کے ہمیشہ۔ ݙکھیاں ہوون، حال نی ݙیندیاں، بکھیاں ہوون، حال نی ݙیندیاں، پیاسیاں ہوون، حال نی ݙیندیاں، رب دا شکر پڑھدیاں۔ اور کئی عاشق نے قلم چا فرمائے، او آکھ آہدیاں ٻیٹھیاں ہوندن، شالا پیو دا سایہ قائم رہے۔ ہر دھی دی نیک دعا اے، رہے بخت سلامت پیکیاں دا، شالا کوئی تکلیف نہ آئے۔ بھیݨیں کوں ماݨ بھراواں دا، رہے قبر توݨی ہمراہ اے۔ اللہ ڄاݨے کیویں چپ کر کے وچوں مقتل دے لنگھ ڳئی اے عون دی ماں۔ اللہ اکبر، اللہ گواہ، دعا منگ شالا کہیں دے چھپر نہ اݙن، سایہ پیو ماء دا دیر تک قائم رہے۔ اللہ گواہ ہے، عظیم محبتاں ہوندن پیو ماء دیاں اولاد دے نال، اولاد دے نال، دھیاں دا پیو ماء دے نال۔ ہووے ݙکھ تکلیف جے دھیاں کوں، ݙیندا پیو ماء آن دلاسے، پیو مر ونڄے جے ویر ہوون، تائیں وقت ویندا تھی پاسے۔ آخری ویلے خاتون دی ٻچڑی رہی ݙیہدی آسے پاسے، اسے تانگھ اچ رہ ڳئی، متاں آندا ہووے کہیں پاسوں ویر عباس۔ قبلہ توجہ فرماؤ، میں کہیں دا ناں گھن ڳیاں، اللہ گواہ اے، او وفادار ہا، دعا منگ شالا بھرا بھراویں دے وفادار ہوون۔ او وفا دی ڳل آوے، عباس دا ذکر ضرور آسی، چونکہ ہتھ قلم تھی ڳئے جا غازی دے، ترٹ ماݨ ڳیا شرفا دا، رکھ سر گھوڑے دی زین اتے، رہیا غازی ول ول آہدا۔ اوں پاسے گھن ونڄ جئیں پاسے ہووے ڈھیر ہجوم سپاہ دا، میکوں آخری ویلے زین توں لہندا نہ ݙیکھے چن زہرا۔ دھیاں نماݨیاں ستیاں پئیاں، مگر ہر شے نبی توں قربان صدیق کیتی ویندے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ میں قربان نہ ہوں، جیندے کجھ قدم ٹرے نا، عرض کیتی، سوہݨا، میں نوکر جو نال ہاں، میݙے مونڈھے تے چڑھا۔ حضور ہے نہیں فرمایا، نبوت دا بار نہ چا سڳسیں۔ او عرض کرݨ دے کن حضور قبول چا کیتے۔ صدیق دے مونڈھیاں تے نبی چڑھ ڳئے۔ حکمت لکھدن علماء کرام، فرمیندن، حضور صدیق دے مونڈھے تے چڑھے تاں ہن، ظاہر ہے کافریں ڳولݨا ہا، پچھوں آوݨا ہا، دشمن ہن نبی دے، نبی ٻیٹھے صدیق دے مونڈھے تے۔ او یا نبی صدیق دے مونڈھے تے ٻہہ کے ݙس ݙتے، جیڑھا میکوں ڳولیسی، صدیق دے پیریں تک آسی تاں میکوں ڳولیسی۔ ہاں ہاں، صدیق دے قدمیں توݨی آوݨا پوسی تاں نبی ملسی۔ 6000 فٹ بلندی، آخری لفظ پیا آہداں، 6000 فٹ بلندی، اساں تلوں کھڑ کے دعا منگدے ہیں۔ مگر نبی کوں مونڈھیاں تے چا کے صدیق چڑھ ڳئے۔ غار تے پہنچن، سوہݨا تساں ٻاہروں کھڑو، پراݨی غار ہے، میں اندر وینداں۔ صدیق غار دے وچ داخل تھئے، اللہ گواہ ہے، اپݨی چادر لہائی ہے، صدیق غار کوں صاف کیتے۔ پھاڑ پھاڑ کے لیراں غار دے سوراخ بند کیتن، ہک سوراخ بچی کھری چا رکھی ہے۔ اللہ اکبر، سبحان اللہ۔ سݙ مارے، یا رسول اللہ تشریف گھن آؤ۔ سبحان اللہ۔ میں جھولی وچھائی ٻیٹھاں، غار صاف کیتی ٻیٹھاں۔ سبحان اللہ۔ حضور اندر تشریف گھن ڳئے، اللہ دے پاک نبی ݙٹھے، حضور خوش تھئے۔ اللہ اکبر۔ حضور دا سر ہا، صدیق دی جھولی ہے۔ سبحان اللہ۔ کافر ڳولیندے ڳولیندے جیلے پہنچن اس مقام تے، صدیق آکھیا، یا رسول اللہ، کافر تاں اے تک وی آ ڳئے۔ اللہ فرمائے، جبریل ونڄ میرے محبوب دے یار کوں تسلی ݙے آ۔ اللہ اکبر کبیرا۔ اگر کوئی مددگار نہ ہووے، سوہݨا، سݨ، سݨ اللہ دا قرآن، سورۃ التوبہ، 9واں پارہ، فرمایا، إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ فرمائے، حبیبا، انہیں کوں آکھو غم نہ کھا، میں رب تہاݙے نال ہاں۔ کیا ہی ترجمانی ہے۔ حضرت حاجی محمود ناصر صاحب علیہ الرحمہ ایندی ترجمانی کر کے اپݨی زبان فرمیندن، لا تحزن إن الله معنا۔ فرمایا، غار دے مسافراں نوں ملیاں تسلی۔ غار دے مسافراں نوں ملیاں تسلیاں، لا تحزن دیاں آیتاں رب گھلیاں۔ غار دے مسافراں نوں ملیاں تسلیاں، غار دے مسافراں نوں۔ شعر سماعت فرماؤ۔ جتھوں تک پیاریاں دے پیار دا سوال ہے، امی عائشہ دا بابا روضے وچ نال ہے۔ غاراں تے مزاراں وچ سنگتاں نے۔ اور ٻیا شعر آخری، جو عاشقاں دے جوڑے وچ مسئلہ دیدار دا، مدتاں دی تانگھ والا رہیا ݙنگ ماردا۔ والضحیٰ دے مکھڑے توں نظراں نی ہلیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حبیبا، سوہݨیا، توجہ فرما۔ نبی فرمائے، صدیق، تیں میکوں جھولی پا میݙے اتے پہرا ݙتے جو کافر اندر نہ آوے۔ رب بھی مدد کیتی ہے۔ سبحان اللہ۔ کافر میں تک نہیں آئے۔ یاد رکھیں، جݙے ول میں وچھیساں نا جھولی، ول توں ہوسیں میݙا مہمان، میں کافریں کوں کائنا آوݨ ݙیساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میݙے دشمن تیں نہیں آوݨ ݙتے، تیݙے دشمن میں نہ آوݨ ݙیساں۔ سݨو، ہک صادق، لکھاں صادق ہو سڳدن، مگر صدیق ہی ہک ہے، مصدق ہی ہک ہے۔ مصدق ساݙے پاک نبی ہن۔